بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أبي القاسم محمد وآله الطيبين الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه تبارك وتعالى في كلامه المجيد، وقوله الحق وأصدق الصادقين. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. صلوات. خداوند باری تعالی را شکر شی ادا مونی که خداوند عالم مو ره شیعیان علی ابن ابی طالب علیه السلام قرار داد. عزاداری ابا عبدالله الحسین برای یک هدف، یک مقصد عظیم برگزار موشنه و ائمه طاهرین بسیار زیاد تاکید کده که عزاداری ابا عبدالله الحسین را منعقد کنین، برگزار کنین. عزاداری ابا عبدالله الحسین انسان را درس حریت میده، درس آزادی میده. درسگاه برای آزادگان مکتب عاشورایی است. کسی که از در حسین د در حسین منسلک است، او هیچ وقت غلامی انسانها را نمیتنه. از خاطر د دنیا هر نمونه تحریک، انقلابی تحریکا شروع شده، خلاف ظلم، خلاف بربریت، خلاف ناانصافی. وقت از اونا سوال موشنه که چطور منده نموشنی، چی وجه بوده که قدر شمو را همت داده که شمو خلاف ظلم، خلاف ایستادگی مونین؟ تمام شی د یک زبان موگه که ای همت را، ای حوصله را مو از امام حسین علیه السلام آموخته، از امام حسین علیه السلام یاد گرفته. ایتر نبوده که د کربلا فقط، بسیاری ها د مکه کد امام حسین علیه السلام بوده. آهسته آهسته تا سرزمین کربلا را غلبیل شده رفت، 72 مند. مو اگو کس را اگو جای دعوت میدی، هر کس اگو دنیاوی کار ده، ایره کربلا یاد داده. کربلا حق و باطل را بین شی یک بسیار لکیر صاف و شفاف کشیده که تا قیام قیامت هر انسان با شعور حق و باطل را تمیز میتنه، خوبی بدی را تمیز میتنه. چطور؟ هر کس شمو را در هر جای دعوت ده، د پارٹی دعوت میده، بله اگو کار اجتماعی، بیا بوری اینی کار اجتماعی، دعوت میده، هر میدان تو را دعوت داد، اگر منه دعوت شی، دعوت ازو ره توخ کو و دعوت امام حسین ره توخ کو، دعوت ازو ره توخ کو که دعوت یزید ره توخ کو، ابن زیاد ره توخ کو، بس تو موفامی ای دعوت حسینی استه یا. توخ کن امام حسین هم مردم را دعوت داد، ابن زیاد نماینده یزید هم مردم را دعوت داد. دعوت ها طریقه شی فرق موکد، متن شی فرق موکد. ابن زیاد مردم دعوت می‌داد که بیا بوری خلاف امام حسین جنگ کنی، چرا؟ چرا که حسین نعوذ بالله خلاف خلیفه وقت خروج کده، باغی جور شده، واجب القتل استه. بسیار از، به شمول قاضی شریح، بسیار از ملاهو فتوا داد که راست موگه، نباید خلاف خلیفه وقت اگو کس قیام کنه، خروج کنه، واجب القتل استه. بس موگفت هر کسی دعوت از مره قبول کنه، مردم را لالچ بدد، تو ره ما حکومت ری میدم، تو ره گورنر کوفه جور نم، تو ره گورنر مدینه جور نم، تو ره نخست درهم و دینار میدم، تو ره اینی منصب میدم، تو ره کمانڈر جور نم، تو ره فلان جور نم. هر کس تو ره دعوت داد که بیا اینی اجتماعی کار کنی، اینی اجتماعی کار شد، ما تو ره صدر جور نم، ما تو ره جنرل سیکرتری جور نم، ما تو ره پیسه میدم، ما تو ره اینزی میدم، اونزی میدم. بفامی دعوت ازی دعوت یزیدیه، دعوت حسینی نیه. امام حسین دعوت میده. چطور دعوت میده؟ هزارها افراد کد امام حسین بوده، هزارها افراد کد امام حسین علیه السلام بود. اونا هم خیال موکد که امام حسین او شخصیتی، او کم شخصیت نبود، بسیار وزنی شخصیت بود و مردم موگفت نواسه رسول، سید شباب اهل الجنه، معمولی آدم نیست. حتما وقتی مایه ای تخت و تاج یزید را د زمین میندخته، حکومت تشکیل میده، یا پیش پیش شدی. وقتی امام حسین حکومت جور کد، خو موره هم اگو منصب میده دیگه، نه؟ اگو چیز موره ملاو موشه دیگه، بی وجه نیه دیگه. این منه هر تحریک استه. اونا که برای اصلاح معاشره اگو کار مونه، تو مونه امیتر افراد هم مایه. حتی که رسول خدا صلی الله علیه و آله و سلم، اللهم صل، یک آدم مایه قبل از اینکه رسول خدا د مکه استه، مدینه نرفته، د مکه بسیار مشکلات بود برای رسول خدا. یک آدم از مدینه مایه، موگه یا رسول الله، یا رسول الله، ما خانه مه د مدینه یه. او هم اندازه ضرب و جمع زده بود که رسول خدا بسیار محنت کده رهیه، بسیار زحمت کده رهی استه. دینی که درو تبلیغ مونه فطری دین استه. رسول خدا اگو ناممکن گپ نمیزد، بلکه گپ از انصاف می‌زد، گپ از عدل می‌زد، گپ از امانت می‌زد، گپ از صداقت می‌زد، همی چیزا را گپ می‌زد. ای بگفت یا رسول الله، ما 200 نفر د مدینه دروم آماده یه. ما می‌خواهیم که 200 نفر خو تو را حمایت کنیم، بگی مره چیز میدی؟ رسول خدا موگه که تو چیز می‌خواهی؟ موگه اگر تحریک تو کامیاب شد، اگر ناکام شد، ناکام شد، اگر اینی تحریک تو کامیاب شد، بس تو چیکار کو؟ مره جانشین خو جور کو، جانشین خو جور کو. اگر موره دعوت بیده، یک آدم گرد بر مو نباشه، او 200 آدم، 200 آدم کدام آدما؟ امو آدما که از خو سواری هم دره، تلوار هم دره. رسول خدا د جنگای بدر و احد، منی اصحاب شی یک گروپ چوب دگیر شده، خبری منی سپاهی شی شمشیر نداشته، یک گروپ شی، یک گروپ شی پیدل بوده، چند دانه شتر و اسب داشته. د اوایل اسلام یک آدم مایه موگه ما 200 نفر که بهترین مجهز مسلح تو ره میدم، جانشین خو مره جور کنو. رسول خدا چیکار مونه؟ انکار مونه، موگه نه. موگه ما نمادم که حکومت، ذاتی حکومت کنم، بلکه دین خداوند عالم است. مره حکم دده ما ای را تبلیغ شی کنم. مایی بسم الله، نمایی هم بسم الله، اگو شرط و شرایط تو را ما قبول ندارم. امام علی منی میته بوده. امام علی را می‌خواست که چیز جور کنه؟ خلیفه جور کنه. کی؟ تایم خلیفه دوم، وقتی حال شی خراب موشه، می‌خوایه از دنیا بوره، چیز تشکیل میده؟ شش رکنی شورا تشکیل میده. شورا وقتی تشکیل میده، و ما از امام علی پرسان می‌کنم که امام علی بله سنت رسول و روش خلفا عمل مونی، یعنی خلافت شی خویه. شرط امام علی چی بود؟ ما فقط بله سنت رسول عمل مونم، بله روش و سنت شیخین ما عمل نمونم. ندی مره خلافت را نمیدم، لیکن ما شرط را قبول نمونم. یک حقیقی مصلح، یک حقیقی اصلاح کننده جامعه، یک حقیقی لیڈر هیچ وقت شرط و شرایط مردم را قبول نمونه، هیچ وقت بلک میل نموشنه. چرا او کار برای خود خو نمونه، کار برای جامعه مونه، برای معاشره مونه، برای دین مونه. از این خاطر وقتی که خلیفه سوم از دنیا موره، مردم دان خانه امام علی جمع موشنه. طلحه و زبیر مردم را جمع مونه، از تمام زیاد. طلحه و زبیر بسیار بسیار کلان کلان اصحاب صحابی رسول. زبیر را امام علی موگه زبیر منا اهل بیت، از اهل بیت از ما استه. طلحه سیف الاسلام استه. معمولی شخصیت ها نیه. یا هر دوی شی مردم را جمع مونه، موگه بیا بوری بری دستی، فقط این منی عالم اسلام فقط یک آدم استه که شایان شان خلافت استه، او علی مرتضی استه. تمام را جمع مونه، دانی خانه امام مایه. امام دنی شد براغه، موگه که او حال شده بود، قدر رش کش شده بود دانی دروازه ازمه، کم منده امام حسن، امام حسین زیر پا شده. ما خلافت را قبول می‌کنم. او هم نه که مردم شرط بیله، او هم که خود امام علی به شرط میله که ما د چند شرط ای منصب را ما قبول مونم. اولترین چیز میله که هر کس از بیت المال ناجایز مال خانه خو برده، باید اونا را واپس بده، ما اونا را از شی میدم. حتی که از مال بیت المال کس مهریه زن خو پیسه را قرار داده، او مهریه را ما از شی میدم. و ما هیچ ظالم و جابر را د حکومت خو نمیدم تا که اما فاسق گورنرها را چکار کرد؟ معزول کدو شروع کرد. امیر شام را اول تا شو بچیش. بسیاری ها آمد گفت چکار نیه امام؟ او 20 سال، چند سال حکومت کده اونجی، یک چند دیر حکومت تو کم مضبوط که شد، از بعد بس کو دیگه. عقل امی ره موگه. چند سال حکومت مضبوط که شد، بس که لغت ده پس کنو شده. امام علی گفته هیچ امکان نداره که در حکومت امام علی یک فاسق و فاجر انسان گورنر امام علی علیه السلام باشه. هیچ امکان نداره. تمام گورنرها را پس کرد و برای جنگ هم شد، مشکلات برای حکومت امام علی جور هم شد، لیکن امام علی علیه السلام اگو ظالم، اگو جابر را د منه حکومت خو اگو عهده نداده، عهده خو دور می‌کنه. یک از گورنر، امام علی یک آدم گورنر جور نه، او گورنر چیکار کنه؟ د یک میمانی موره، د ازو میمانی خالی سرمایه دارا شرکت کده، سرمایه دارا خالی شرکت کده. امام علی فوراً د امام علی پیغام میرسه که گورنر تو د دسترخوان رفته که سرمایه دارا شرکت کده. امام علی او ره توبیخ کنه، چطور تو جرأت کدی د دسترخوان شرکت کدی؟ لیکن ازو دسترخوان غریب هیچ نبوده. ای جایز نیست، ما اجازت نمیدم. ای دعوت است و امو علی مرتضی مومه. خود دین اسلام ناب محمدی چقدر باریکیات داره، مو ره چیز یاد میده. خصوصاً مکتب تشیع هیچ وقت یاد نمیده که تو کد قاتل خو بد رفتار داشته باش. بله امام علی شیر میره، وقت ابن ملجم ضربت می‌زنه، امام علی نصف شیر مخوره، نصف را برای ابن ملجم رینه. او انسان حسن موگه که تو خو یک ضربت زده، یک ضربت بزن. امام حسین د کربلا حر که رای شی ره می‌گیره، لشکر حر. حر باعث شد که امام حسین در کربلا شهید شونه. لیکن وقتی مینگرنن تشنه استه، جانورای شی تشنه استه، امام حسین حکم میده عباس دانی مشکیزه ره واز کنه، تمام ره سیراب کنه. دشمن چی نه، سیراب کنه شی. امو امام علی موگه که اگر مره بخایه، موگه که ما تو ره حکومت میدم و بدله حکومت تو از دهن مورچه دانه گندم ره کش کنو، ما ای ره قبول نمونم. این دانه گندم از دهن مورچه تو کش کنو، ما تو ره حکومت میدم. مورچه. آخر حقیقی پیروکار امام حسین و شیعه علی می‌تونه او کس بگه ما تو ره اینقس پیسه میدم، اینقس منصب میدم، اینقس جایداد میدم، بیا حق مردم بخور، بیا بلی مردم ظلم کو، بیا بلی مردم تهمت بزن، بیا بلی مردم الزام بزن، بیا کردار کشی مردم ره کنه؟ امکان داره که شیعه علی امی کار انجام بده؟ او علی که از یک دانه یک مورچه یک دانه گندم ره کش نمونه. امام حسین اینا آماده بود، قصد کرده بود که امام حسین شهید کنه. امام حسین وقتی مینگرنه که اینا تشنه استه، بلی دشمنای خو هم دل شی موسوزه، موگه او بیدین اینا ره. مو کده یگو کس که کم چپقلیشی مونی، کم ناراحت موشنی، کم جنگ مونی، مو نذر امام حسین هم خانه شی رئی نمونی. امی طریقه نذر امام حسین هم رئی نمونی، دوام می‌زنی. دکیر مگر او بایه، مو ټوبیل او برش بند منی، خانه مو او نرسه. کربلا مکتب تشیع چیز درس میده انسان ره؟ از ای خاطر دعوت ها فرق مونه. ابن زیاد دعوت میده مردم ره، باین ما شمو ره د لشکر مو اگر آمدین، ما شمو ره حکومت میدم، منصب میدم، درهم و دینار میدم. و امام حسین هم دعوت میده، باین د لشکر از ما، ما شمو ره گشنگی میدم، تشنگی میدم. هر کس د لشکر از ما مایه، باین د لشکر از ما، ما شمو ره زخم تیر و تلوار میدم. هر کس د لشکر از ما مایه، ما او ره زخم تیر و تلوار و برچی میدم. تشنگی و گشنگی، 3 روز تشنگی و گشنگی میدم. کی مایه د لشکر امام حسین؟ امتحان. دعوت ها فرق مونه. کربلا چرا لکیر کشیده منی حق و باطل؟ از ای خاطر تا قیام قیامت هر کس تو ره دعوت میده، بیا د منی پارٹی ما، بیا کد از ما جدوجهد کو، بیا کد از ما ډبل ډبل کو که اینی قدر پیسه تو ره ملاو موشه، اینی قدر فیصد تو ره ملاو موشه، اینی عهده تو ره ملاو موشه، بفهم که دعوت یزیدی است، دعوت حسینی نیست. دعوت حسینی لالچ دنیا نمیده، بلکه حقایق ره واز کده تو ره نشان میده، سبز باغ نشان نمیده. دی می‌خوایه بو دگو یک وزیر جور شونه، MPA جور شونه، مردم ره موگه او مردم باین، ما این تر مونم، ما اون تر مونم، ما این تر مونم. چقدر سبز باغ نشان میده نه؟ تو که آمدی بیا، تو کد از ما بیا، باز ما نوکری تو ره میدم، ما تو ره فلان میدم. او بی‌بخت خود شی می‌خوایه دگو مقام برسه، مردم ره هیچ چیز دردی نیست. او خود شی می‌خوایه دگو مقام برسه. او جنگ، جنگ حق و باطل نیه. بعض ساده لوحا خیال نه که این مرتکه که آماده د میدان، ای د الیکشن ایسته شده، ای جنگ حق و باطل مونه. ای جنگ حق و باطل نیه. ای جنگ دولت، حصول دولت استه، حصول مقام و منصب استه. جنگ حق و باطل او جنگ استه که تو ره هر کس دعوت میده و تو ره حقایق ره واضح کنه. این مشکلات، این سختیا، این پریشانیا، بی‌خوابی، قربانی، اولاد از دست میدی، مال از دست میدی، مگر شده گو تبلیغ حق و صداقت که بغیر او قربانی شده باشه؟ مگر بهترین مبلغین روی دنیا 124,000 پیغمبر بوده یا نبوده؟ بوده نبوده؟ 124,000 پیغمبر آمده چیکار کده مردم را؟ اصلی مبلغین، اصلی لیڈرای اینا بوده که مردم را د منه تحریک وحدانیت و الهیت مردم را دعوت می‌داده. وقتی دعوت می‌داده چیکار موشده کد ازینا؟ مردم استقبال موکده اینا را، گل مینداخته بله شی؟ مردم سنگ باران موکده اینا را. پیروکارای ازینا را آویزان موکده، ناخونا از دستای شی پلاس کش موکده، سنگسار موکده اینا را. چقدر انبیا بوده که موگه ای قدر سنگ می‌زده مردم که تا ای سنگ گم موشده، نبی تا ای سنگ گم موشده. جبرائیل میماده سنگ را پس موکده، مرهم پٹی موکده. چقدر انبیا بوده، وقتی میماده تبلیغ موکده، مردم را طرف حق و صداقت دعوت می‌داده، نه که فقط سنگ می‌زده، بلکه شی را از جان می‌زده، شهید می‌کده. د بنی اسرائیل است، 70-70 نبی را د یک روز قتل موکده، سنگسار موکده، آویزان موکده. چی مشکلات برداشت نکده، چی سختیا برداشت نکده، مگر مردم گل مینداخته بله شی؟ نه، انبیا مشکلات، سختیا، پریشانیا برداشت موکده. شمو رسول خدا را توخ کنین، صلوات بنین با آواز بلند. شمو رسول خدا را توخ کنین، مگر رسول خدا کم اذیت، مشکلات برداشت کرد؟ کم مشکلات برداشت کرد؟ کم سختیا برداشت کرد؟ رسول خدا را مردم سنگ می‌زد، کچره بله سر رسول خدا مینداخت. هم غلاظت‌های اشکمبه را میمورد بله سر رسول خدا، اشکمبه پاره موکد. اولادهای ریزه خو را سنگ می‌داد، مشرکین رسول خدا را سنگ می‌زد. دزو خلوص رسول خدا درو مردم را سون طرف دین، سون طرف اسلام دعوت می‌داد. روی بروی رسول خدا، روی بروی رسول خدا بله پیروکارای شی ظلم موشده، بله سنگ بسته مونه، بله سنگ بسته نه، بله شی هم سنگ میده. چقدر اذیت مونه اصحاب رسول، چقدر اذیت مونه، چقدر تکالیف میده. رسول خدا برابر تبلیغ مونه. گفتم رسول خدا اگر سر تبلیغ شی صحیح بود، رسول خدا می‌خواست می‌تونه بیا تو سردار، تو بیا مره حمایت کو. گفتم تازه 200 آدم آماده بود که رسول خدا ما حمایت نم، تو مره جانشین قرار بدی. رسول خدا گفت نه، دعوت از مه ایتر نیست. تو اگر مایی بیا این مشکلات، این سختی‌ها، این پریشانی‌ها را تو باید چیکار کنی؟ فیس کنی. این پریشانی‌ها، مشکلات تو باید برداشت کنی. و رسول خدا 3 سال د شعب ابی طالب موره. شمو بخوانین، جوانا بورین د گوگل سرچ کنین، مایه ویکیپیدیا بورین توخ کنین. 3 سال د شعب ابی طالب بنی هاشم را سوشل بایکاټ مونه، قطع تعلق مونه، رهی مونه. و د 3 سال بنی هاشم د ازو پوزیشن قحط سالی میرسه، گشنگی میرسه که نه، بلکه درخت مخوره. استقبال نمونه، بلکه درخت مخوره. و ای تمام مشکلات را برداشت مونه. و اینا از جانب خدا برای انبیای آزمایش است، بله یک لیڈر ای آزمایش است، بله یک رهنما ای آزمایش است. و تمام انبیا آزمایش میده. حضرت آدم آزمایش میده، حضرت نوح 950 سال تبلیغ مونه، چقدر اذیت میده حضرت نوح را، چقدر تکالیف میده حضرت نوح را. تکالیف موشه، د اونجا پرتو مونه اسماعیل را. با اسماعیل جوان که موشنه، امو اسماعیل را خدا موگه که بیا ذبح کنه شده. و ابراهیم چاقو ره بر مونه، ذبح کدو شروع مونه. و ازو بعد خداوند عالم موگه ابراهیم ره، موگه که تو وقت امتحان کامیاب شدی، ما تو ره امام جور کدو. سختیا، مشکلات، یک لیڈر بلش مشکلات، سختیا مایه. لیڈر امی ره موگه، لیڈر کی ره موگه، رهنما کی ره موگه؟ رهنما کسی ره موگه که پیش پیش استه. تیر که مایه اول باید که د جان لیڈر بیلگه. مشکلات و سختیا که مایه اول ضربه شی باید کی بخوره؟ لیڈر باید بخوره. منی قوم گشنگی که مایه از تمام اول ضربه شی باید لیڈر بخوره. حقیقی لیڈر دیگه. او بله قوم که مشکل مایه لیڈر قربانی میده. منی معاشره از مو الٹا برعکس استه. هر کس لیڈر جور موشنه، سرمایه دارتر موشنه، پیسه دارتر موشنه. او قوم ره بله از خود فدا مونه، او قوم ره بله از خود قربان مونه. خود شی بله قوم قربان نموشنه، قوم ره بله از خود قربان مونه. ازی خاطر هر سال با تخم مونی منی بانک بیلنس ازو، منی جایداد ازو اضافه شده رهی استه. قوم فقیر شده رهیه، سرمایه دار شده رهیه. قوم غریب شده رهیه، پیسه دار شده رهیه. بچای قوم شهید موشنه، بچای ازی ده یورپ و ده اسلام آباد و ده کجا کجا میخوانه. بس بفام ای فیک لیڈر استه، ریل لیڈر نیه. ریل لیڈر مشکلات، سختیا که مایه اول د سینه خو می‌زنه. ای برای رسول خدا است. ده جنگ احد بسیار گمسان جنگ بود، تنها منده بود، چند اصحاب منده بود رسول خدا. امام علی بیان مونه، امام علی علیه السلام موگه که رسول خدا بعض اوقات قدر جنگ سخت موشد که مو مورفتی پناه رسول خدا را می‌گرفتی. ای سنگها را رسول خدا خورده بود که دهن دندان مبارک رسول خدا شهید موشنه. زخم‌های برداشت کده رسول خدا. یعنی امام علی وری شجاع موگه که بعض اوقات ایتر میدان میمد که مو مورفتی پناه می‌گرفتی از رسول خدا. وقتی سخت حمله موشد، رسول خدا مقابله موکد کد ازینا. صلوات بگیم بابا. یعنی یک حقیقی لیڈر، یک حقیقی رهنما، دعوت شی کد یک آدمی که تو ره برای حصول دنیای خو تو ره درو دعوت میده، دعوت شی فرق استه و ای فرق را کربلا و عاشورا انسان را یاد میده. چونکه امام حسین هم دعوت میده، چطور دعوت میده؟ ابن زیاد هم دعوت میده، چطور دعوت میده؟ صلوات بگیم بابا زی بلند. بار دیگر صلوات. و یک د یاد خو بیلی، وقتی انبیا، این تمام انبیا را یگو مقام داده، امتحان گرفته، آزمایش گرفته، بس مقام داده، منصب داده. ایتر نیسته امام علی اموتر امام جور شده باشه، بلکه امام علی بسیار سختیا، قربانیا، مشکلات برداشت کده، ازو بعد خداوند عالم قابل دیده. وگرنه د غدیر خم 120,000 اصحاب بوده، از منی 120,000 اصحاب علی را قابل دید، رسول گفت که ولایت علی را کنو. امام حسن هم ایتر نیسته. امام حسن چرا که بچه امام علی بود، امزو خاطر امام جور شده. نه، امام حسن هم مشکلات برداشت کده، سختیا برداشت کده. بعض اوقات قوت برداشت سختی و مشکلات بله بعض انسان ها است، از ریزگی فهمیده موشنه. از ریزگی فهمیده موشنه که اینی آدم دیده، بعضی ها موگه اینی آدم کٹه شد، اگو کلان آدم جور موشنه. شنیده نمیره نه، اونا سمجھدار، اونا شخصیت انسان شناس است، شخصیت شناس است، اونا پیشگویی مونه. مینگرنه اگو بچه ره موگه اینی بچه کلان که شد، ای معمولی آدم نیه، ای حتما اگو کلان آدم جور موشنه. رسول خدا راهب وقتی مینگرنه، وقتی رسول خدا مال خدیجه را گرفته بله تجارت موره، راهب مینگرنه. وقتی مینگرنه رسول خدا را موگه یگو معمولی آدم نیست، یگو کلان آدم است، یگو معمولی آدم نیست. او چی فهمیده موشنه؟ یک معمولی آدم، یک کلان آدم چی شی فهمیده موشنه؟ امی ریزه را که تو توخ مونی، چی شی را توخ مونی؟ تو موگی که امی کلان شده و کٹه آدم جور موشنه. چی شی توخ مونی؟ چشمای گول گول شی، استایل موی شی، چی شی؟ خانه شی د حسین آباد یا د کجایه؟ چی شی توخ مونی؟ عادتای ازو. منی ازو کدام کدام عادتا استه. و د یاد مو باشه، انسان 80-90 فیصد شی تکمیل تا 7 سالگی موشنه. تا 7 سالگی انسان 80-90 فیصد انسان تکمیل موشنه، جور موشنه انسان. هر نمونه عادتی که تو می‌خوای منتقل کنی، تا 7 سالگی منی اولاد منتقل موشنه. و اینی عادتها نشان میده که تعلق ازی از کدام خاندان استه. امی بچه کو خاندانی بچه استه یا نیه؟ از چی شی توخ مونه؟ عادتای شی. چطور نان مخوره، چطور آو مخوره، چطور گپ می‌زنه، چطور تا موشه، چطور بال موشنه، چطور گفتگو مونه، چیز چیز گفتگو مونه، انداز گپ زدوی شی چطوره، انداز دست خو چطور شور میده. او فهمیده موشنه که یار ای یگو معمولی آدم نیسته. چرا یک معمولی یک کبابه ایتر اولاد تربیت نمی‌تنه. گاه زمانه بوده بادشاها شکست که مخورده، بچای بادشاه، شهزاده‌ها چیکار موکده؟ کالای غلام ره موپوشیده، بر موشده، دوتا دوتا موکده. وقتی دوتا موکده، میماده منی یگو هوٹل، منی یگو گاو نان مخورده. باز امو سرشناس امزو گاو که مینگرنیده، موگه یک کالای غلام پوشیده، لیکن ای غلام نیه. او چرا غلام نیه؟ موگه طور اطوار ازی غلامانه نیه، نان خورده ازی غلاما وری نیسته، گپ زدو ازی غلاما وری نیسته، رفتار رویش ازی غلاما وری نیسته. ای حتماً تعلق ازی از یگو کلان خاندان استه. ازو بعد پرسان تحقیق که موکده، فهمیده نه، واقعی شهزاده استه، بچه بادشاه. از تا 7 سالگی انسان 80-90 فیصد انسان کمپلیٹ موشنه و 7 سالگی تو اندازه زده می‌تنی اینی بچه کلان شده چیز جور موشنه. امو یک ٹیچر د کلاس پڑھاو مونه، امو ٹیچرایی که واقعاً ٹیچر دیگه نه، پڑھاو مونه، د 4-5-10 روز گاه موفامه که کدام ازینا فرسٹ مایه، کدام ازینا فیل موشنه. پیش د پیش د پیشگویی مونه نه، بچو تو خو فیل دیگه، روی از تو سیاه، تو فرسٹ استی. او گاه اندازه می‌زنه که اینی فرسٹ، اینی سیکنڈ، اینی تھرڈ. گاه اندازه می‌زنه، ضرب جمع می‌زنه که اینی قصه. ام پورا کلاس روی بروی شی استه، د 3-4 روز. از چیز ازونا اندازه می‌زنه؟ از طور اطوار ازونا، عادتای ازونا، از خاندوی ازونا که چقدر قابلیت داره. دیده واقعاً بعض ٹیچرها حتی که ایرم اندازه می‌زنه. اونا که واقعاً ٹیچر استه، او اندازه می‌زنه. هم بچهای کلاس خو ره گاه موفامه که ای کبابه ازی چندم خوانده و چقدر ایجوکیٹڈ استه و چقدر مهذب استه. او از کالای شی اندازه می‌زنه، از بوټای شی، از موی شانه کدوی شی، از A to Z شی اندازه می‌زنه که ای کبابه ازی چقدر واقعاً بلی اولاد خو توجه داره. بعضی ای کبابه شی پیدا کده دیگه نه، پرتو اسکول که موره بوټای شی پر خاک، مویای شی در بدر، کالای شی که عرق کده، جای عرق منده، و وضعیت شی، او موفامه که بچه شی ای کبابه شی ندره شاید. اول پرسان نه، بچه تو یتیم خو نی؟ موگه نه، دروغ ای کبابه، لیکن بازم یتیمم دیگه. او کار توجه شی نمیده بلی ازینا. ای تمام چیز اندازه ده موشنه. از ای خاطر دامن وقت گنجایش نیست، جمله بگم چون تمام. اگر می‌خواهیم اولاد خو را تربیت کنیم، تاکه توخ اسلام قبل از پیدایش اولاد، برای تربیت اولاد انتخاب همسر را اول قرار میده. ای که تو کد از کی عروسی مونی. ژنتیکی طور پر بسیار صفات رذیله انسان منی اولاد منتقل موشنه. بابا بخیل، بچه بخیل. بابا ترسندوک، اولاد ترسندوک. ایکل بزدل، بچه بزدل. امی صفات رذیله، صفات های بد منی اولاد منتقل موشنه. صفات های خوب منتقل موشنه. تو توخ کد از کی عروسی مونی. از ای خاطر امام علی یک بلوک بچه داشت، محمد حنفیه. د جنگ جمل وقتی موگه د جنگ جمل یا جنگ صفین، محمد حنفیه را موگه حکم میده برو جنگ کنو، جنگ نمیتنه. د جنگ جمل هم موگه که برو تو امی شتر را پایش را قطع کنو، نمیتنه. اونجی امام علی علیه السلام چیز موگه محمد حنفیه ره، بچه خو ره؟ قصور از تو نیست، ای کمزوری از طرف مادر است، کمزوری از طرف مادر است. از ای خاطر که خاندان تو عروسی مونی، تو خو خاندان خودم صفات داره. شجاع خاندان عروسی کدی، اولاد شجاع مایه. بسیار چیزا از طرف والدین ارث موبره اولاد، از والدین ارث موبره. یک بلو خوبیا، یک بلو بدیا ره از والدین چی موبره؟ انسان ارث موبره. بس دویم محیط استه، جامعه استه، مادر و پدر استه که چطور اولاد خو ره تا 7 سالگی تربیت مونه. هر کس ریزگی شی، طفلگی شی خوب، نوجوانی شی خوبه. هر کس نوجوانی شی خوب، جوانی شی خوبه. هر کس جوانی شی خوب، عمر رسیده که مشنه او خوب استه. و هر کس عمر رسیدگی شی خوب، بوڑاپه شی خوبه، پیری شی خوب استه. هر کس پیری شی خوب، او دنیای شی خوبه. ایتر نیسته، یک دم معجزه نموشنه. معجزه ره ذهن گل کی بیخی. دین، دین معجزه نیه، اینجی ریل زندگیه بھئی. مشکلات، سختیای، پریشانیای، اینجی لاٹری نمیلگه، معجزه نموشنه. بعضی شارٹ کٹ میخوایه، شارٹ کٹ راه انتخاب کنه، شارٹ کٹ نموشنه. هدایت هم شارٹ کٹ نموشنه. اگر تو میخوای انسان خوب جور شونی، ایتر نموشنه که تو پورا زندگی خو بد باش، یک دم خوب جور شو، امکان نداره. انسان خوب کم چم خطا مونه، بس خوب جور موشنه. خوب بوده اول، ایتر نیه او خوب نبوده. معجزه نموشنه یک آدم، بعضی بیان مونه معجزه شد، کربلا رفت، یک آدم یک دم بیخی چینج شده، اوتر نیسته. نه، ایج نموشنه. منه کهانی موشنه، داستان موشنه، در ریل نموشنه برادر. ریل هر کس ریزگی شی خوبه، نوجوانی شی خوبه، نوجوانی شی خوبه، جوانی شی خوبه، جوانی شی خوبه، بوڑاپه شی خوبه، ای دنیای شی خوبه، او دنیای شی خوبه. نموشنه. از ای خاطر ریزگی خو ره حفاظت شی کنی، نوجوانی خو ره حفاظت شی کنی. اگر حفاظت شی نکنی، اینمی تمام چیزا عادتای شم جور موشنه. انسان دو فطرت داره. یک فطرت حقیقی داره که انسان بلی ازو فطرت د دنیا مایه، یک فطرت ثانیه داره. فطرت ثانیه انسان عادتای انسان است. یک دفعه عادت تو پخته شد دیگه نه، رفتی که بای. و عادتها د ریزگی پخته موشه، تا 7 سالگی پخته موشه. صلوات بگیم آواز. کربلا درسگاه حریت و آزادی استه. کسی که کربلایی استه، او غلام یگو کس شده نمی‌تنه، نه غلام کس شده می‌تنه، نه غلام هوا و هوس شده می‌تنه. او آزاد استه، او غلام هوا و هوس خو نیسته، غلام خواهشات نفسانی خو نیسته، او آزاد استه. و یک آزاده هیچ وقت بینگرنه که حق پامال موشنه و خاموش شیشته نمی‌تنه، او سراپا احتجاج موشنه. او مظلومیت ره دیده آرام شیشته نمی‌تنه. او مظلومیت ره دیده دیست بلی دیست خو ایشته شیشته نمی‌تنه. او بیتاب استه، او تلاش مونه، او محنت مونه. و کربلا درسگاه ایثار و قربانی استه. گفتم د دیگه دعوتها مردم جنگ مونه بله منصب. او موگه ای مقام ما بیگیرم، او موگه مقام ما بیگیرم، پیسه ما بیگیرم. کربلا چیز یاد میده؟ کربلا یاد میده که شب عاشور هر مادر فرزند خو ره موگه بچه مه، فردا از تمام پیش باید تو قربان شوی. قاسم، از اکبر پیش باید تو قربان شوی. عون محمد، باید تو از قاسم، از اکبر پیش تو باید قربان شوی. مادرها اولادای خو تربیت مونه. توخ کنو فردا روز قاسم نشونه که اکبر از تو پیش قربان شونه و ما روز محشر پیش فاطمة الزهرا سلام الله علیها شرمنده شونم. عون محمد ره موگه، عون محمد، ما شیر خو نمبخشم اگر اکبر تشنه باشه و شما آو بخورین. مادر اصغر، اصغر آماده مونه. اینجی بنی هاشم والا درو اولادای خو تیار مونه، اونجی اصحاب درو قد یک دیگه خو موگه که از تمام پیش ما جان میدم، شی موگه من ما جان میدم، شی موگه ما قربان موشم، دیگه شی موگه ما قربان موشم. اونو محمد را وقتی زینب کبری سلام الله علیها رئی مونه، اونو محمد قد یک دیگه خو موگه، موگه تو از میسره حمله کو، ما از میمنه حمله مونم. د قلب لشکر هر دوی مو یک جای موشنی و قاتلای حسین را جهنم رسید مونی. قدر سینه نداشت. عمر سعد مینگرنه که اون محمد نزدیک شده، حکم میده که بله اون محمد هجوم ببرین. وقتی هجوم میره، یک ظالم بله سر اون موگه شمشیر می‌زنه. بله سر محمد یک ظالم گرز آهنی می‌زنه. موگه اون محمد د زمین تا موپره. حسین مینگرنه، خود خو ره جلدی پیش اون محمد میرسندنه. محمد یک مرتبه امام حسین ره مینگرنه، یک جمله موگه، موگه آقا حسین، مادر مره یک پیغام بیدی، اون محمد که دستو وعده کده بود که او ره د دهن خو نمی‌زنه. برو مادر مره بوگی که مو جان خو بله حسین قربان کدی، لیکن او ره د دهن خو نزده. اون محمد، اون محمد او ره د دهن خو نزده. وقتی هر دو لاشه اون محمد ره د خیمه‌گاه میره، هرچی می‌تونید گریه کنید، حیا نکنید، شرم نخورید. مصیبت کربلا قابل ازی است باید گریه شونه بله شی. یک سنگدل انسان باشه که گریه نتنه. وقتی لاشه اون محمد ره میره، زینب کبری ره دا کوی مونه، موگه بیا لاشه اون محمد رسیده. از تمام اول زینب کبری وقتی مایه، موگه یک لبه شی لاشه اون استه، یک لبه شی محمد استه، موگه د غول شی شیشته. یک جمله زینب کبری سلام الله علیها موگه، زینب کبری سلام الله علیها موگه ای اون محمد، مره تو خو شرمنده نکده باشین، تو خو علی اکبر تشنه استه، شمو آو نخورده باشین. اون محمد، شمو کد مادر خو وعده کدین که ما آو ره د دهن خو نمی‌زنم، توخ کن که علی اکبر تشنه استه. اون محمد، توخ کن شمو آو نخورده باشین. ألا لعنة الله على القوم الظالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. يا حميد بحق محمد، يا علي بحق علي، يا فاطر السماوات بحق فاطمة، يا محسن بحق الحسن. پروردگار، قلیل عبادت را از ما قبول منظور فرما. قلیل عبادت.